السلام علیکم سامعین، اختر حسین ابرا دا سلام، محبتاں پیش کریندے پئے ہیں۔ میں تہاݙے اپݨے یوٹیوب چینل اختر ابرا دے نال حاضر خدمت تے نیاز مندیاں پیش کریندا ٻیٹھاں۔ ایں ٹائم میݙے کٹھے ہک مہان ہستی، پوری سرائیکی بیلٹ دا معروف شاعر، ساݙے وسبے دی سنڄاݨ، ساݙے استاد محترم جناب عشرت لغاری صاحب دے سینئر شاگرد، صاحب کتاب مونجھ تے میں، اوں کتاب دے مالک وی ہن۔ کافی مشاعریں دے اتے، آرٹ کونسل اچ، اکثر شادی بیاہ دے تقریبات دے اتے اپݨی بزم احساس ادبی سرائیکی سنگت، ثقافتی سنگت دے کٹھیں دے وچ پورے پنجاب وچ ایں بھرا دی کتاب دی رونمائی تھئی ہے، کافی پذیرائی ملی ہے۔ کیا خوب سخن لکھدن، غزل والے پاسے لڳے ونڄن، اپݨی مثال آپ ہن۔ اگر نظم لکھݨ پو ونڄن تے اوندا وی کوئی مُل کائنی۔ سوہݨا ݙوہڑا لکھدن، بہترین وݨتر کریندن، حمدیہ اشعار لکھن تے چمݨ کوں دل آکھ ویندے۔ کافیہ، ماہیہ، غزل، گیت گو شاعر ہن۔ کافی ساݙے وسبے دے، ایں سرائیکی بیلٹ دے اچھے سنگر، انہیں ساݙے پیارے بھرا دے گیت غزلاں پڑھین۔ سر فہرست جناب شبیر حیدری صاحب نے اور رشید اللہ جامپوری صاحب نے، باقی علاقے دے وسبے کافی، جیندے وچوں ظفر عباس گورایا تھی ڳیا، افضل شہزاد تھی ڳیا، طارق شہزاد تھی ڳیا، حنیف سانول نے، اے میرے وسبے دے بہترین سنگر ہن، جیڑھے کہ جناب ڈاکٹر عاشق حسین عاشق دی شاعری کوں پسند کر کے چیندن اور اپݨے ولا والیوم وچ ریلیز کرویندن۔ اڄ میرے کٹھے میرا پیارا بھرا موجود ہے کہ ایں کولوں اساں سوہݨی شاعری سݨسوں۔ میں اپݨے پیارے بھرا کوں تکلیف ݙیوݨ توں پہلے میں ادے دی بارگاہ دے وچ اعزاز وچ ہک ݙوہڑا عرض کریندا پیاں اور سماعت فرمیسو مرشد۔ غم غوطیں وات ݙتے میکوں، سکھ تھی کے پولہا ول ٻیٹھے۔ واہ واہ۔ غم غوطیں وات ݙتے میکوں، سکھ تھی کے پولہا ول ٻیٹھے۔ سکھ سونہاں وی اڄ نئیں تھیندا، ݙکھ رکھی ڳل تے ڳل ٻیٹھے۔ واہ واہ۔ جئیں خوشیاں دی جنڄ بھیڄݨی ہئی، اوہو پٹھی غم دی جھل ٻیٹھے۔ دل عبرت ڳالھا نہ ہا، پر تیں یار سݙے ݙٹ جھل ٻیٹھے۔ واہ واہ۔ میݙی من دی مراد جناب ڈاکٹر عاشق حسین عاشق کوں گزارش کریسوں، تہاݙی ذوق دے مطابق تہاݙے سماعتیں دے وچ اپݨی خوبصورت موتیاں جیڑھی شاعری پیش کریسن جناب ڈاکٹر عاشق حسین عاشق۔ بسم اللہ صاحب۔ مہربانی سائیں، سارے سامعین کوں عاشق حسین عاشق دا سلام۔ ݙوہڑا عرض اے۔ بسم اللہ۔ ساہ ویلاں ہن تیݙے ناویں دیاں۔ واہ واہ، واہ واہ۔ تیݙا ناں ہر ویل اچ اندا ہا۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ ہا اندا پیریں گھنگھرو پا، ٻدھ بوچھݨ چیل اچ اندا ہا۔ واہ واہ۔ اور تیکوں تیل عاشق میں لیندی ہم۔ واہ۔ اوندا عکس ایں تیل اچ اندا ہا۔ توں نہیں آیا تاں نہیں آیا، نہ تاں چندر ایں میل اچ اندا ہا۔ مہربانی سائیں۔ سوہݨی ڳالھ، واہ واہ، واہ واہ۔ اڑی آویں کل میݙے میل تے توں، میݙا یار سواہیاں ݙیکھیں۔ واہ واہ۔ جیویں اے سوہݨا ہے ایویں رڄ سوہݨا، نہیں ہور کتھائیں آن ݙیکھیں۔ واہ واہ، واہ واہ۔ اور تیکوں تیݙا عاشق بھل ویسی، میݙے سر دا سئیں آن ݙیکھیں۔ واہ واہ۔ نت چندر اسمان تے ݙیہدی ہئیں، کل چندر اتھائیں آن ݙیکھیں۔ واہ واہ، واہ واہ ڈاکٹر صاحب۔ مہربانی سائیں۔ کہ ہک رحل اڳوں آن رکھدا ہا۔ واہ۔ ٻیا ڳول سپارے ݙیندا ہا۔ کیا بات ہے، کیا بات ہے۔ ہک رحل اڳوں آن رکھدا ہا، ٻیا ڳول سپارے ݙیندا ہا۔ کوئی ناں گھندا ہا میلے دا، کوئی عید دے لارے ݙیندا ہا۔ واہ واہ۔ اور میݙے حسن دا عاشق ہک جلوہ، کڈھ ہاں اچ ٻارے ݙیندا ہا۔ میں کجل اکھیں اچ پاواں ہا، میکوں چندر اشارے ݙیندا ہا۔ واہ واہ، واہ واہ، واہ۔ اور میں ہر کہیں کوں رڄ بھندی ہم، میݙی بھال سارے لہندے ہن۔ کیا بات، کیا بات۔ کئی لہندے ہن سدھ والیں دی، کئی نتھ دے بارے لہندے ہن۔ واہ۔ اور میݙی سیندھ کیتے نت پھلیں دے، میݙے گھر وچ کھارے لہندے ہن۔ واہ، واہ، واہ۔ میں عاشق سیند کڈھیندی ہم، میݙی سیند تے تارے لہندے ہن۔ واہ، واہ، واہ۔ کمال دا ݙوہڑا۔ مہربانی، مہربانی۔ ولا ݙوہڑا پڑھسو۔ واہ، واہ، واہ۔ کہ میں ہر کہیں کوں رڄ بھندی ہم، میݙی بھال سارے لہندے ہن۔ واہ، واہ، واہ۔ کئی لہندے ہن سدھ والیں دی، کئی نتھ دے بارے لہندے ہن۔ واہ، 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 واہ۔ اور میݙی سیند کیتے نت پھلیں دے، کیا بات۔ میݙے گھر وچ کھارے لہندے ہن۔ میں عاشق سیند کڈھیندی ہم، میݙی سیند تے تارے لہندے ہن۔ واہ، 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 واہ۔ اور ونگیں نال سہیمی ٻاہیں کوں، نتھ نال سہیندی نک پئیاں۔ واہ۔ تیݙی شادی دا جنج میلڑا ہا، میں ݙاج رتوکا ٹک پئیاں۔ واہ، واہ، واہ۔ آ عاشق ݙیکھ سنگھار میݙا، کیتی پیریں توں سر تک پئیاں۔ اڄاں چوکھی دیر دے بعد اوسیں، میں شیشہ ݙیہدیں تھک پئیاں۔ واہ، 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 واہ۔ کئیں بات اڄ شیشہ یاد ݙیوائی۔ واہ، واہ۔ کئیں بات کوں شیشہ ݙیہدی پئیں۔ پورا سال اڄݨ تئیں دیر ہیوی، شب رات کوں شیشہ ݙیہدی پئیں۔ واہ، واہ۔ اور ایں حال اچ شالا تھی پووی، واہ۔ جئیں جھات کوں شیشہ ݙیہدی پئیں۔ واہ، واہ۔ تیݙا عاشق تاں نہیں ول آیا، جیڑھی رات کوں شیشہ ݙیہدی پئیں۔ واہ، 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 واہ۔ ابرا سئیں، بسم اللہ، بسم اللہ۔ غزل دے کجھ شعر۔ بسم اللہ، بسم اللہ۔ ہنجھوں دا پو کے میں ہار چاتے۔ واہ، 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 واہ۔ ہنجھوں دا پو کے میں ہار چاتے۔ واہ، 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 واہ۔ تیں جتلا آکھے میں بار چاتے۔ ہائے ہائے، ہائے ہائے۔ اور تیݙے ملݨ لیوں ونگیں دا چھٻا۔ واہ، واہ۔ تیݙے ملݨ لیوں ونگیں دا چھٻا۔ واہ، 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 واہ۔ میں آر چاتے، میں پار چاتے۔ آہا۔ تیں جتنا آکھے میں بار چاتے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ اور ایں پیٹ سانگے اے سل تے گارا۔ ٹھیک ہے۔ ایں پیٹ سانگے اے سل تے گارا۔ واہ۔ میں سر تے سارا ݙینہوار چاتے۔ واہ، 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 ڈاکٹر صاحب، واہ، واہ، واہ۔ تیں جتلا آکھے میں بار چاتے۔ اور اہڑ دی دھپ اچ کݨک دا ٻورا۔ ہائے ہائے۔ اہڑ دی دھپ اچ کݨک دا ٻورا۔ بیمار کنڈ تے بیمار چاتے۔ واہ، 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 بھلا شعر پڑھو۔ واہ، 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 واہ۔ کہ اہڑ دی دھپ اچ کݨک دا ٻورا۔ ہائے ہائے، ہائے ہائے۔ بیمار کنڈ تے بیمار چاتے۔ واہ، واہ۔ تیں جتلا آکھے میں بار چاتے۔ واہ، واہ۔ اور میں ݙاج دھیریں دا کیݙو آنا۔ ہائے ہائے۔ میں ݙاج دھیریں دا کیݙو آنا۔ میں رات اٹا ادھار چاتے۔ ہائے ہائے، ہائے ہائے، ہائے ہائے۔ تیں جتلا آکھے میں بار چاتے۔ واہ، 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 واہ۔ اور ساݙی عاشق غریبی کولوں۔ ساݙی۔ ساݙی عاشق غریبی کولوں۔ واہ، واہ، واہ۔ زمانے فائدہ ہزار چاتے۔ واہ، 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 واہ۔ تیں جتلا آکھے میں بار چاتے۔ واہ، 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 واہ۔ اور ہک ٻی غزل کہ اوندی ادا ودھدی ڳئی اے، میݙی سزا ودھدی ڳئی اے۔ واہ، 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 ڈاکٹر صاحب، کیا بات ہے۔ اوندی ادا ودھدی ڳئی اے، میݙی سزا ودھدی ڳئی اے۔ واہ، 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 واہ۔ اور جوں جوں زخم ودھدے ڳئن، جوں جوں زخم ودھدے ڳئن، سینے تے جا ودھدی ڳئی اے۔ واہ، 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 واہ۔ اور مݨ تے جو میں گھر ونڄ بݨائے۔ واہ، واہ۔ مݨ تے جو میں گھر ونڄ بݨائے، دریا کوں ڈھا ودھدی ڳئی اے۔ ودھدی ڳئی اے۔ واہ، واہ۔ شعر ولا پڑھو مرشد۔ واہ، واہ، واہ۔ مݨ تے جو میں گھر ونڄ بݨائے، دریا کوں ڈھا ودھدی ڳئی اے۔ واہ، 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 واہ۔ اور سانول میکوں ٻانہہ تے سمائے۔ واہ، واہ، سانول۔ سانول میکوں ٻانہہ تے سمائے، لوکیں کوں بھا